Pêxember sallallahu aleyhi ve sellem dibêjîtin ve innel abdel kafire ew il facire hindîke însanê kafir e yan jî însanê gunehkar e yê facir e. Ev kesê he îza kane fî inqita'in mined dunya ve iqbalin minel axire wextê ku dê ev kesê he ji vê dinya he bar ketin û dê berev qiyametê ve û axiretê ve çîtin. نزل إليه من السماء ملائكة غلاظ شداد. ده هندك ملائكة ji esmana hêne xwarê bo rehkêşana vî kesê he ev melaiketê he gelek şedîdin zivirin ev melaiketê he ne wekî însanê îmandar dê bi rehm û bi riyekê geş hêne dev însanî însan hejê biketin nexêr غلاظ شداد سود الوجوه. Ev melaiketê he ça ser û çavê wan tireşin. معهم المسوح من النار. چوا انسان ایماندار کفنوی دل بحشت هتن اوی کسی هده تشتک بول بحشت جهنم هتن. کو وکی کفنه که دار حاوی کسی هب کند ناو وی کفنه هدا دی بوش آگیر جهنم هتن. فيجلسون منه مد البصر. دی لف بمریه اوی کل بر منه دی رین خاره اف ملائکتت هند گلکن هندی چاوت وی قطرت کن. رزاوان ملائکتا یا دریجه. ثم يجيء ملك الموت. پشتی هنگی ده ملائکت ملنهتن. حتى يجلس عند رأسه فيقول دل پشت سروی رینتا خال ملائکت ملنه ملك الموت و ده بجیتن. أيتها النفس الخبيثة أي نفس بيس اخرجي إلى سخط من الله وغضب. تبدل كبا بو غضب عجز بنا رب العالمين. اف خفنا هذه بوفي مريها هتا قوتن وملائكة ملني ده هوصا ديال رحاوي كسي آخفيتن خلاص. زانيتن خلاص دماغي كويا باش نبيتن. قبل ويدي نخوش بيتن وقيامته ويدي جهنم بيتن. مادام ملائكة ملني هوصا غازي نفسه ويكر تبدل كبأي نفسه بيس. قال فتفرق في جسده فينتزعها كما ينتزع السفود من الصوف المبلول. پشتینگی وقتی گوته به نفسه نفسا پیز در که به اف نفسا هدت لشوی دا بالاف بیتن. وکی چاوت تشتک خوب و شریتن و حس نکتن جهکی بدر کبیتن وصد بالاف بیتن و خود تسلیم نکتن اف نفسها اف روحها. ملائکت من نده به نفسها کشیتن. پیغمبری گفت صلی الله علیه و سلم وکی دارکی گلک چکل کستری پی بن تبکه ناو هر یکی دا و صوفه که یه ترکلی دا چند داب زحمت اف داره ها اوه کو چکل کت گلک ببه آیان جستری ناو وی صوفه و هریا هرا ناو در کویتن و ده هریت گل خود کشیتن حوصا افرحها ده خوب دمار و گهت انسانی و گریتن و ده وی رحاها کشیتن بشکلک شدید فتقطع معها العروق والعصب. دمارت انسانی ده گل پرش پرش بند گل وی رحاها و گل وی رح کشانها. گلی بسلمان بلکی وقتی ام دف مریه که رین نخواره و اف کسی ها یه خراب جی بیتن ام اوه چنده هست بینه کین. بله اوه حقیقته که بس او هست بید کتن اوه کد سکراتت من نیدا زانیتن اف رح کشانه ها چند یا شدیده و چه عذابه که دجواره. رح کشانه که کو دمارت انسانی گل بینه پرچاندن گهت لشت انسانی پی بینه پرچاندن ده چند یا نخوش بیتن. فيلعنه كل ملك في ملك بين السماء والأرض وكل ملك في السماء. ده هل ملائكتك نو بين عز عثمان دا وهل ملائكة العثمان أبخو هاي ده لعنة الفرحة وفي كسها كان لعنة جاء وكوج رحمة خدي يدير بتناف كسها. وكل ملك في السماء وتغلق أبواب السماء. إنسان بسلمان وقت رحاوي تاتا كيشان دا دلقهت عثمان أبو بن أبن أخير ده درجه عثمان له نجتن ورحاوي سلنا كبتن. ليس من أهل باب إلا وهم يدعون الله أن لا تعرج روحه من قبلهم. ملائكة عثمان الدعاة كان بس رحاونا رحاوي كسها نزيكي وانا نبتن فيأخذها. أف ملائكته مني دي رحاوي كسها كيشتن ودي ملائكة في رحاها هلجرن. فإذا أخذها لم يدعوها في يده طرفة عين حتى يجعلوها في تلك المسوح. وقتی در خز هندی چاو نقاندن که نام این دست ملائکت من ندا دی برحاها كانت في تشتي هذا في كفني هذا يبوش آگیر جهنم هاتی دی اکثر في رحاها كانت في عذاب دا. ويخرج منها كأنتن ريح جيفة وجدت على وجه الأرض. Dê bênek ji vê rihê hêtin û vê nefsê hêtin genîtirîn û pîstirîn û nexweştirîn bên ser rêyê erdî ka çi bêne? Dê ev bêna vî kesê heye gunehkar û kafir wextê riha wî tête kêşan dê ji vê bêna heya ser rêyê erdî xerabtir bîtin.